ساݙی عادت ہے اساں اپݨی ذال دے اپݨے بھراویں اچ ٻہہ کے گلے کریندے ہیں، ذالیں دی عادت ہے او اپݨے بھراویں اچ ٻہہ کے ساݙا گلہ کریندے۔ ایہو روٹین چلدی پئی ہے، 6 مہینے سال بعد طلاق دی نوبت آ ویندی ہے۔ ہیں؟ او جلے گھر ڳئی پیکے، اوں آکھیا وا ڳڑا لہس، اکثر تے شودا نک ایویں وہائی ودا رہندے۔ پائے دا پیا دی ہے۔ سرو نہ پچھ حال، تمیز ہی کائنی سی۔ رات کوں سمدے، ایویں خراٹے مریندے جیویں گݙا کٹھی پیو۔ ہݨ جݙاں اے تبصرہ ہووے، اتھاں جوان کیا کرے شودا؟ جوان جو ٻاہسی، او وت آکھسی، سڑول طبیعت ہے یار، نہ پچھ۔ ابے پرنایا تے، لیکن ایویں سمجھو، دوزخ اچ سٹیس۔ آپے کم خراب ہے۔ او بھائیو، ہک ݙوجھے دا احترام۔ قرآن آہدے، مرد اپݨی عورت واسطے لباس ہے، عورت اپݨی مرد واسطے لباس ہے۔ لباس دا کیا کم ہے؟ اے میں لباس پاتی ٻیٹھاں، ایندا کیا کم ہے؟ ہاں، ایندا کم ہے جسم دے عیب لکائی پئے۔ تے ݙوجھا ایندا کم ہے، اے میݙے جسم دی زینت ہے۔ ایویں یا نہیں؟ میݙے جسم دی حفاظت وی ہے، عیب وی لکائی پئے، تے میݙے جسم دی زینت وی ہے۔ تساں اپݨی عورت دا لباس ہو، کیا مطلب؟ عورت دے عیب کڄو، جیویں لباس بندے دے عیب کڄݨ دا ذریعہ ہے۔ بے شک، بے شک۔ عورتاں مردیں دا لباس ہن، عورتاں اپݨے مردیں دے عیب کڄن۔ ہک حدیث اچ آندے کہ ہک عورت آئی، اوں آکھیا، اللہ دے نبی، مرد دے میݙے اتے حق کتنا ہن عورت تے؟ آپ نے فرمایا، اگر مرد کوں ملا پھوڑا نکھتا پیا ہووے نا، عورت کوں اگر ملے پھوڑے دا علاج کرݨ دی خاطر چوسݨا پووے تے اوندی پیپ پیوݨی پووے تے ولا وی پیوے، اے مرد دا عورت تے حق ہے۔